Di şehîdê miskê de em bîr nakin destê wê di di nav de kuştin. Şehîdê miskê em bîr nakin em ê zindanê de kuştine destê wana jî kuştin. مطالب مطالب الشعب الكرد محاصرة المجرمين وهم شهداء نيروز. ما في عزاء، ما في عزاء بيت الشهداء لحتى ناخذ بدم الشهداء. لا يوجد عزاء. الفصائل في منطقة عفرين، لا للفصائل في منطقة عفرين. 5 سنين حاج، لا للفصائل في منطقة عفرين وكافة أريافها، لا للفصائل. عفرين. Gelek dil xweş. Xwedê ji we gew razî bê. Eşkurukum cemî'en ixwetî exewatî l'e'izza. Eşkurukum hazihi l'weqfe l'ihticaciye ihtiramen li demi şuhedaina. Ma indna muxetet li ey mesîra kanet hiye weqfe ihticaciye we leyse mesîra ew muzahara. Em we giya spas dikin. Sehta we giya xweş. Xwedê ji we giya razî be. Hîro, duhu û hîro û siba. Heva sekinandineke ji ber gi miletî me Kurd zanibe ne mesîrayê, ne muzaherayê ne tiştê. La hiye muzahera we la hiye mesîra. Hiye weqfê îhtîcaciyê tedamunen maa ehl-i şuheda. Eşkurukum cemî'en. Ez sipasiyê we giya dikim. Bo sekinandina xelas bû û Xwedê ji we giya razî be û iyekê bimeşe li cem me di bernamecî me de tune ye. Ma inna ey bernamec bi ey hereke uxra. Û kes gi êkê bimeşe êkê xwe bi tonekî bike hewa îşê wî ye û ne îşê me ye. Hew mesûliyetê xwe dikişîne û hew barî zirarê dike hew mesûl e. Weşkurukum cemî'en huwe elî bido yimşî ey şekil bi ey xutwe hiye huwe bitehemel el mesûliyye û nehne ma lna ey elaqa bi ey mesîre ew muzahara. Eşkurukum cemî'en ew we giya spas dikim sehtê we giya xweş Xwedê ji we giya razî be oxira we xêrê be û Xwedê bi we re be. Şehîd namre ti cara şehîd namre. Em dibên li cem me tune. Wê yekê here oxira xwe xêrê be. Ya Mirad. Ji keremê we bi bes deqoke. Ji keremê we bi bes deqoke. Em dixwazin dengî me bi milet gîne. Em dixwazin dengî me bi jor gîne. Hero em êşîne. Hero ne Ferhedî kuştine. Hero ne Necmî kuştine. Hero milet kuştine. Ez keskî ereb im, ez ji Dirêsê me. Ez natirsim. Wî derxin derve, wî derxin derve. Ez natirsim. من يوم التحرير لليوم اجوا الفصائل مشان الحزب، الحزب راح. نحن مدنية. خلي يسلموا السلطة لسلطة مدنية، ما بدها فصائل. Ew kî ye, ew kî ye? ناخذ حقنا. Wî denkirî kî ye? نحن بدنا نعيش. سعيد عيسى. نحن اهل فارس البلد. بارتي نحن دو أهل فيديو الأرض. شو كان هكذا. نحن كرد وعرب. نحن اخوة. نحن اخوة. نحن اخوة. Yekî birake. Wekî din. Xelû! Xelû! Xelîl! Xelîl! Niha hûn ê mesîra jêr de bin. Çarşiyê re cadê naşaşin. ليس يتامى. Îden kirî, îden kirî gotî mesîretine ji Cindrêsê ye li bigihîne Seîd Îsû. Kirmanca. Kirmanca. Berê di hesbê partî de bî. Muxtar e. Seîd Îsû. Lakin ez sobu ku birake. Kewniya nizo. Demirî vana. No. Çi gul vir dixwe? Partî didar bes nikoy mexta tasvir kire niko doxan ki bi xalk bike mesîretine. وأنت روبرو رابن وأنت الحقيقة مطالبة حياني لا شفي دشمنا لتشطنا للبدال اللي بيصاحب دار الخير يلا. Ya şabab. Saata we geh xweş. Zêde ez yewar nadim. Ey ya dimeşîn we rabikin te fedî kin. Zingê we germ e. Em kuştinê ji we naxwazin naxwazin. Em silametiyê dixwazin. Em silametiyê dixwazin. Em neditirsin. Em ber şebabê xwe dikevin. Ez qurban we giya bim. Qurban we giya bim. Xalê! Xalê! Bon Xalid ke Cemil bon Xalid ke Xalid. Dayı pişe gende pişe gende. İki lake. Xalid. Vara vara. Ara ara vara vara vara. Ya şabab aşk xwe çê nekin bes bila miletê Efrîn bêdîne bi derê. 366 gunda milet tê. Bila milet bêdîne vir em ê dest beşê xwe bikin. Efrîn hurra hurra Fesail eca berra. Efrîn hurra hurra Fesail eca berra. Efrîn hurra hurra Fesail eca berra. Xalid. Xalid. Xeberi gideceğe bak konuşuruz abi. Lan onu Kindarek hurra hurra Fesail eca berra. işte şarkıya tahammül. Kindarek hurra hurra Fesail eca berra. Kindarek hurra hurra Şarkıya eca berra. Kindarek hurra hurra Şarkıya eca berra. Şiyor. Her bijî Kurdistan! İnatı. Her bijî Kurdistan! Her bijî Mesûd Barzanî! Her bijî Mesûd Barzanî! Her bijî gelê Efrînê! Her bijî gelê Efrînê! Her bijî gelê Cindrêsê! Her bijî gelê Xalid, Xalid. Cindrêsê! Xalid. Em ticara şehîda bîr nakin! Merdoy. Em ticara şehîda bîr nakin! Xwînê şehîda erdê nabîne! Xwînê şehîda erdê nabîne! شباب ام که بان کن پشت ما مکنه ده انیش مرد ده Tê tê. Azadî, azadî, Gu rat kir. azadî, azadî! الحرية الحرية Xalid. Xalid. Bak bas yav kir her mikrofon da. Arası, arası Hamid. Kafoya. Ahmet خلو دو تبو نه تبو. شباب اما جبت رجوارة هواها جنش شهيدة إضراب عن الطعام كبير حتى شباب البرناها وخاينات كشتن جنش شهيدة البرونشتن إضراب كرنا سيرونا نخوهنا بخورنا قوي صحفي كده يا كده. مرن يا حقي شبابه مال پشمن خونه شهیدا نابش بیربه نساء الشهداء. أعلنين الإضراب عن الطعام حتى يتاخد حق أزواجهن حتى نتحرر من كل الظلم والظلام حتى ينتهي الظلم في منطقة جنديرس ومنطقة عفرين كلها. يا رب، الله أكبر، الله يرحم الشهداء. جولاني وعدنا انه بده ياخذ بحقنا مشان يعرف انه النساء تنتظر وعد الجولاني، تستنى وعد الجولاني مشان يجيب لنا الشباب وبدنا نقتلهم بايدينا هون. رسالة للجولاني: نساء الشهداء بانتظارك لتكفي بوعدك، لتكفي بوعدك وانت وعدتنا، وهن عم يستنوا الوعد. الرحمة للشهداء، الرحمة للشهداء، الخزي والعار للجبناء، خزي والعار للجبناء، الرحمة للشهداء، الرحمة للشهداء، خزي وعار للجبناء. علوا صوتكم ما سمعت. الرحمة للشهداء، خزي وعار للجبناء، الرحمة للشهداء، الخزي والعار للجبناء. والفشرتوا يا جبناء تتحكموا فينا، والفشرتوا، والفشرتوا 5 سنين حاجة ظلم، 5 سنين حاجة ظلم، 5 سنين حاجة ظلم. ضل حدا منا ما تأذى في ال5 سنين؟ ضل حدا ما انقتل؟ ضل حدا ما انجرح؟ الرحمة للشهداء، الخزي والعار للجبناء، خزي والعار للجبناء. برجع برجع وبكرر رسالتي للجولاني، قلنا يومين ثلاثة عم نستناك أخوي يا شيخنا. نسوانا مضروبين عن الطعام، انت حاسس بوجعهم؟ انت حاسس؟ انت وعدتنا ونحن عم نستنى توفي بوعدك. وعد الحردين، وعد الحردين، وعد الحردين، عم نستنى توفي بوعدك، عم نستنى توفي وعدك. استقبلتونا ما قصرتوا معاكم، على راسنا انتو تاج من فوق، بس كل هاد ما بيفيدنا غير الدم، غير الدم، السم بالسم والعين بالعين والبادي اظلم، العين بالعين والسم بالسم والبادي اظلم. الرحمة للشهداء، الرحمة للشهداء، خزي والعار للجبناء، خزي والعار للجبناء، الرحمة للشهداء، خزي والعار للجبناء. على كل بنعرف انا وقت كنا عم ناخذ الجنازات شهدائنا على قطمه، شفت كذا واحد بالميتور راكب معانا. ترى لا تفكروا ان منا شايفينكم والمنا عارفانينكم، بس نحن والله ما أنا فاضيين المشاكل، ما بدنا قتل، ما بدنا أما كده في وفدك ارهاب. شباب تفادوا كل في وفدك المشاكل كده؟ عندكم واحد واحد. هذاك تفادوا مسافر. كل المشاكل، لا تفكروا اذا سكروا على وجهكم ما بتعرفوا. خاينين من نظرتكم وبنعرفكم، خاينين من نظرتكم بنعرفكم. يا شباب هي ملاتي بس ليش هاتوا مسكنات؟ Efrîn hurre hurre fasuleyê yekar berre. Efrîn hurre hurre fasuleyê yekar berre. Efrîn hurre hurre colanê yekar berre. Afwan şebab afwan. Efrîn hurre hurre fasuleyê yekar berre. Efrîn hurre hurre fasuleyê yekar berre. Azadî azadî. Azadî azadî. Efrîn hurre hurre. Derada agirnaga taskin çorê wî. Colanî negot bawerana bes Colanî. Azadî azadî û bî wextek Colanî. Azadî azadî û bî wextek Colanî. Azadî azadî û bî wextek Colanî. Şarkı evlat, mabet layak. Şarkı evlat, mabet layak. تندرس حرة حرة فصايل تطلع برا. تندرس حرة حرة فصايل تطلع برا. آزادي آزادي. آزادي آزادي. آزادي آزادي. حرة حرة يا بلادي. آزادي آزادي. حرة حرة يا بلادي. شرقية ولاد. ما بدنا اياك. ما بدنا اياك. جيبها بس من فوق الشرقية ولاد بيجي ما بدنا اياك. شرقية ولاد. شرقية ولاد. شرقية ولاد. آزادي آزادي حرة حرة يا بلادي. Afrin Kurdistan Faşistana. Afrin Kurdistan Guristana Faşistan. Afrin Kurdistan Faşistan. Dibêje ew li Afrin Kurdistan Faşistan. Afrin Kurdistan Guristana Faşistan. Raslo. Afrin Kurdistan Guristana Faşistan. Hiç ew. Afrin Kurdistan Guristana Faşistan. Afrin Kurdistan Guristana Bixeyrin Faşistan. bixeyrin bixeyrin. Afrin Kurdistan Guristana Faşistan. Afrin Kurdistan Guristana Faşistan. Azadî Azadî. Azadî Azadî. Ve dibin azadî dibin çarpı. تكبير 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 الله الظالم الله الظالم الله الظالم Donkey. الموت على المازية الموت على المازية تكبير تكبير Kudarım no? Kudarım. Ömerî. Sêmerin. Ona gerek kullan. Gerek hewin hewin hewin. Ser çek giriyoruz. Serî Seri tepesi ona ki sen Instagram kana bizi gibi halkı. Serî tüyüm. Sakin müşterikin pırın. Wî kirmancın bu. besê Cindirêsê. Xalid. Xalid. Tên. Cemene, cemene. Gu alemê rakine. Ne ne lafîtet rakirine tu ji wan re. Telekom. Bir daha hareket oyun. أنا لا بتحزي لو الفيديو تحزي. آه. أنا مش صورة. شتي هي. بدون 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 أكيد أكيد تصوير بدون. وكان كداري وكان كداري كداري وكان كداري تفعل شنو؟ ما بتحزد والمدلو تواش خالد. جبن ويدار جبن ويدار. Açık açık. اول مش ما خليل خليل خالد. اقرا اقرا افتكر اقرا. خالتي خالتي. مقابل مقابل. انتم افتكروا اقرا. دلوقتي الأخ الشريف أخونا الجولاني اللي معانا ما كان في حدا يحكي معه احنا لعنده واستخبرنا واستخبرنا ولاد العلم ولاد الكرامة نساء الشهداء أعلنين الإضراب عن الطعام حتى توفي وعدك أخونا. الله يرضى عليك ما بدنا نطول علينا. نحن أملنا فيك أملنا فيك كبير وانت قدام وانت قدام. حميتنا وقوتنا انت تاج على راسنا. بس وفي بعدك نحن عم نستناك وأملنا فيك كبير أملنا فيك كبير. وانت قد الوعد وعد الحردة وانت قد الوعد وانت قد الوعد. جولاني قد الوعد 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 جولاني قد الوعد. Oh no, oh no. Komedi mi? شباب بدنا مين؟ بدنا الهيئة بدكم مين؟ بدنا الهيئة بدكم مين؟ بدكم مين؟ بدكم مين؟ بدنا الهيئة بدنا الهيئة علوا الصف الأصفر بدنا الهيئة بدنا الهيئة بدنا أخوتنا بالهيئة بدنا الهيئة بدنا الهيئة بدنا أخوتنا بالهيئة بدنا هيئة بدنا هيئة على عيني وراسي شرفتم بدنا الهيئة بدنا الهيئة بدكم مين؟ بدكم مين؟ بدكم مين؟ بدكم مين؟ شرقية ولاك؟ ما بدنا اياك شرقية ولاك ما بدنا اياك رك هر کس ممکنه خودی نای فرما بلاره که که دیوانه. شنو بقى بس من الداكي آره والله ببین بلکه از که آتیل گوشی. يعني زرار بي بدن نوكي زرار بي إيش هاي إيش هاي بين ملاتيش عارفين كنا هو معي ماشي. يا شباب يا شباب این دکمه و مداره سابق سکناندی به جاده رئیسی ركباكم يا شباب كل شيء سيارته هون على الطريق افتحوا الطريق. بلاوجه عفریزان بد کدای واره. عفریزان واره. وريني الفرق. حوار بداره او شيء شيء ذكي ذكي او شيء بداره نقدر او شيء بداره بيدلو. كتشكي خالتي كتشكي. سرك ما داس كام جير. خالتي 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 بلا خيرات كتشكي راكي ما داس كده. ما حدا يسمع صوتنا يقتل من هون ويعمل مظاهرات من ما يعمل مظاهرات لا يعمل مصالحات. 5 سنين عم نقدم شهداء عم بيموتوا بندفنهم وننساهم، بس كل العالم عم تسأل ليه شهداء بين كشمر لهم هالصيت هالقد؟ ليش؟ لأنه سلمناهم للهيئة، لأنه احتمينا بالهيئة، لأنه جولاني استقبلنا، جولاني استقبلنا وحمانا ومعانا ولحد الآن معانا ولحد الآن معانا، وعدنا بالقصاص، القصاص ثم القصاص، إعدام ميداني. الله يحمي الهيئة، اخواننا، اخواننا، اهالينا، تاج على راسنا، اخواننا الهيئة تاج على راسنا. من 5 سنين من الحمانة اليوم احتمينا بالهيئة. نحن واثقين فيه وثقتنا فيه كبيرة وبأمنيته كبيرة، ما يحاول حدا يبشناه، جولاني قده ونحن أملنا فيه كبير، أملنا فيه كبير، لو ما كان أملنا كبير ما كنا رحنا اهتمينا فيه، لو كان في حدا. أنا شو بدي أقول لهذا الطفل يلي خالتي قتلوا أبوي قدامي، أنا شو بدي أقول له؟ شو بدي أقول له؟ شو بدي أقول له؟ ابن اللي ما بينام غير بحضن أبوه من الصبح فايق عم بيصيح يا بابا. شو بدي أقول له؟ عم تستنى تسوي عرس لابنها ما صار بكل عفرين. شو بدي أقول؟ شالت نيروز شغلوها بقلوبنا، شغلوها بقلوبنا، نار جواتنا، نار نار، دم الشهداء على أجسامنا، ما بدنا نغسل ولا بدنا نغير لحتى ناخذ بطارنا القصاص. رح نشوف الشهيد مثل ابن الشهيد ايش مطلبه؟ من حقه، من حقه يطالب حق ابوه. إعدام ميدان. إعدام ميدان. أبوي أبوي قتلوه قدام عيوني، كنت وأنا واقف كان عم يجي صوت المفتاح تبعه، مرة ما شفت صوت. عمي جولاني أنا بدي قصاص، بدي قصاص لقصصهم. قتلوه قدام عيوني، قدام عيوني قتلوه، قتلوه قدام عيوني خوالي. هاي هاي مجزرة، هاي مو مجزرة وحدة. الكل هذا بيقول جريمة جنديرس، قولوا مجزرة جنديرس، مجزرة جنديرس، هاي مجزرة، مجزرة يا ظلام يا كفار، مجزرة. أبرياء كانوا قاعدين هون من أول الزلزال عم نشغل النار وباركين. شو صار؟ في مين دافشينه؟ لا تفكروا بس هدول شالوا سلاح وقوصوا. نعرف مدفوشين. بدنا كل المجرمين ياخذوا حقهم ونحن واثقين. شهيد نمرة. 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 حرة حرة فصائل تطلع برا. فصائل حرة فصائل تطلع برا. فصائل اطلع برا. فصائل اطلع برا. مرحبا جوانا ساعتو اگه خوش طبعا بروكي شهيد من شهيد نه شهيد من شهيد شهيد وگیوه بروكي وگیوه. برو اب ملتا نکافیش برا اب ملتا نکافیه مگو شهید شهید وگیوه اما رو اعتصاب نفی خود بلا فروا بجمع بخرن مشتنه دست گاه موج لکن اعتصاب نفی خود الشباب تشكي زعلت بد بمش مشتنه وساعتها خوش وملت سبت جه پرتا دوسه نه هوله. Bi derevekî jê pirtir be. Seheta we xweş û Bıçak, Antara, ay şehit! Ne dedim ders bitirin.